نہیں آندے ہو؟ بھائی جان، اے کاٹھی پلٹیئر زبردست سوہݨا جانور ہے پیا اور کمال جانور ہے۔ اے بالکل شکار دے اتے لڳا ہے اور بڑا سوہݨا شکار کھیݙدن۔ صرف انہاں دی تھوڑا جیہاں کاٹھی پلٹیئر اے ہے، بلاں کوں پکڑݨ دی وی طاقت رکھیندن اور بلاں دے اتے ونڄݨ دی وی طاقت رکھیندن۔ اور اوندے باوجود انہاں دی ݙوہیں قسم ہوندی ہے پئی۔ جیڑھا خاص جہازی ہووے، اوندا اے ہوندے پیا خاص جہازی دا، تے او کتا بالکل صرف پکڑ، صرف جھلاوا ݙیندے تے اے نہیں کریندا اپݨا، نہ کرے، ہٹ ونڄ یار۔ تے او جیڑھا جہازی ہوندے، صرف اوندا ہک جھل ݙیوݨا ہوندے تے صرف ونڄ کے وݙا کتا مریندے۔ اے ݙوہیں کم کریندے، مقصد آکھݨ دا ہے پکڑ کریندے تے اوندے باوجود اے بلاں کوں ٻلھیندا وی ہے۔ ایندی اے صرف ہالی عمر گھٹ ہے، کیوں اے 10 توں 11 مہینے دا ہے تے اوں ویسے بلاں تے لڳا کھڑے۔ تھوڑا جیہاں ساݙے کولوں موسم کوئی خراب ہی پیا، موسم خراب دی وجہ توں اے اوندی وجہ توں سمے پی تاں کمزور تھئے کھڑن تے ڈامکے وغیرہ تھوڑے وغیرہ ہن پئے تے علاج وی تھیندے کھڑن انہاں دے، اور اوندے باوجود اے تاں باݨا سن، دیواراں تک شکار اتوں شروع تھیندے پئن، شکاراں دے ول تاں انہاں دا شغل ݙکھیسوں بھراواں کوں۔ تے ٹھیک ہے بھائی جان، مہربانی، اللہ حافظ۔